أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأكثر هذه الأنواع ونحوها مقبولة، بل منها ما يخرجه حسن التصرف من قبيل الإطفاء إلى حيز الابتداع. مانا مۇشۇ نەۋئىنىڭكى كۆپىنچىسى ۋە ئۇ نەۋئىنىڭكى ئوخشايدىغانلىرىنىڭ كۆپىنچىسى مەقبۇلدۇر دەيدۇ. بىز ئەمدى خاتىمە دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق، يەنى ئەڭ ئاخىرقى. كېلىپ بۇنىڭدا يەنىكى سىرقەتىل شەرىيە، يەنى شىر ئوغلاش، شىرنى ئوغلاش دېگەن مۇشۇ مەزمۇن كەلگەنتۇق. بۇ يەردە ئەمدى ئاشكارا ۋە مەخپىي بولىدۇ دەپ، بىز ئالدىنقى دەرسىمىزدە ئۇ ئاشكارا بولىدىغانلىقىنىڭكى ئۆزىنى بۇ يەردە شۇ دەپ ئۆتتۇق. ئۇنىڭدىن كېيىن غەيرىي زاھىر دەپ مۇشۇنىڭ ئۈستىدىچۇ توختالدۇق. يەنى ئۇ ئادەمنىڭكى، ئىككىنچى شائىرنىڭكى، ئەۋۋەلقى شائىرنىڭكى نېمىسى ئوغرىلىغانلىقى، بۇ ئانچىچۇ ئاشكارىچۇ ئەمەس. شۇنداق بولسىمۇ مۇنداق بولىدۇ، يەنە ئەۋۋەلقى ئوخشاش دەپ. ھازىر ھەم دەيدۇ، شۇ غەيرىي زاھىر بولغان ئاشۇ يەردە بەش تۈرلۈك بىر تۈرنى بىز ئۇ يەردە ئۇنىڭ گەپنى قىلدۇق. ئەمدى مۇشۇ تۈرلەردىكى كۆپىنچىسى ۋە بۇنىڭ ئوخشايدىغان بىر قانچىسى بار. بۇ مەقبۇل. بۇ بالاغەت ئۆلىمالىرىمىزنىڭكى نەزىرىدە بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ مەقبۇل. ئۇ مەردۇدچۇ ئەمەس. ئۇنى ئەمدى بالاغەت جەھەتتە بۇنى قوبۇلچۇ قىلىنىدۇ دەيدۇ. بەلكى تېخى شۇ نەۋئىنىڭ قاتارىدىن باردۇر، ئانداق بىر قىسىمكى، نەۋئىكى، چىقىرىدۇ شۇ نەۋئىنى ئىككىنچى شائىرنىڭكى تەسەررۇپىدىكى گۈزەللىكى، مانا ئەگىشىشنىڭكى تەرىپىدىن. قەبىل، يەنى ئۇنىڭكى نېمىسىدىن؟ تەرىپىدىن. نېمىگە چىقىرىدۇ؟ ئىبتىدا، يەنى كەشپىيات، يېڭىدىن پەيدا قىلدى دېگەن مۇشۇ دائىرىگە نېمە قىلىدۇ؟ چىقىرىدۇ. تېخى مەقبۇلغا ئايەتتە تۇرسۇن. ئا ئادەمنىڭكى ئازراق بىر تەسەررۇپ قىلىشى ئىككىنچى شائىرنىڭكى، ئا بىرىنچى شائىرنىڭكى گېپىنىڭكى ئۆزىنى. تېخى بۇ ئادەمنىڭكى بۇ ھېلىقى ئا ئىككىنچى شائىرغا، ئىككىنچى شائىر ئاۋۋالقى شائىر ئەگىشىپتۇ دېگەندىن، ئۇنى يېڭىدىن ئۆزى بىر كەشىپ قىپتۇ دېگەنگە چىقىرىدىغان مۇشۇ بىر تەسەررۇپ بار دەيدۇ. ئاي، ئىشلەتسە شائىرنىڭ ئۆزى، ئىككىنچى شائىرنىڭ بۇنداقچۇ بار دەيدۇ. ۋە بىر نەرسىنىڭ ھەممىسىكى بولدى، ئۇ نەرسە قاتتىقراق بولدى مەخپىي جەھەتتە. يەنى ئۇنى ئىككىنچى شائىر ئانىدا ئالدىمۇ، ئالمىدىمۇ، قانداق بولغان دەپ تېخىمۇ ئۇقمىغان. ئاشۇنداق جەھەتتە تېخىمۇ مەخپىي بولسا، مانا بۇ، مانا قوبۇل قىلىشقا ئەڭ يېقىندۇر دەيدۇ. يەنى قوبۇل قىلىشقىكى پۈتۈن، يەنى بولغان ئۆلىمالىرىمىز، ۋاي مەقبۇلكەن، ئاجايىپ شائىركەن، ما ئادەم ئۆزى، مانا ئاجايىپ ئەدەبىي بىر شېئىر يېزىپ، ئادەمنىڭكى ئەقلىنى ھەيران قالدۇرغۇدەك مۇنداق شېئىر يېزىپتۇ دەيدىغان، مانا بۇ ئىشقا نېمە ئۇ؟ تېخىمۇ مەقبۇل دەيدۇ. قانچىكى مەخپىي بولغان بولسا. ئەمدى مۇشۇ ئىش، يەنى، ئاشۇ باشتىن تارتىپ مانا مۇشۇ يەرگىچىلىك بولغان گەپنىڭكى ئۆزى. بۇ نېمە دېسە ئەمدى. مانا شۇ ئۈچ خىل ئىش بار. ئۈچ خىل ئىشنىڭكى ھەممىسى. يەنى ئۈچ خىل ئىشنىڭكى ھەممىسىكى، ئىككىسىنىڭكى بىرسى ئەسلى، يەنە بىرسى ئېلىنغان ۋە يەنە بىرسى مەقبۇل دېگەنىدەك، مۇشۇنىڭكى ھەممىسى قاچانكى بىلىنسە، شۇنىڭكى جەزمەن ئىككىنچى شائىر ئېپتۇ، بىرىنچى شائىردىنچۇ ئېپتۇ دەپ بىلىنگەن ۋاقىت ئۆزىدە گەپ مۇشتاق بولىدۇ. يەنى مۇشتاق نېمە ئۇ؟ ھە، مۇشۇنداق غەيرىي زاھىر، ئۇ مەقبۇلچۇ بولىدۇ. نېمىشقا دېسە، شۇ دۇرۇس بولغانلىق جەھىتىدىن، ئەمدى غەيرىي زاھىر بولغاندىكىن، شۇ دۇرۇس بولغان جەھەتتە بولۇپ قالغاي ئىتتىپاق. ئىككىنچى شائىرنىڭكى ئەۋۋەلقى شائىر ئىتتىپاق كېلىشى، مانا خاۋاتىرلارنىڭكى، يەنى شائىرلارنىڭكى قەلبىگە كەچكەن ئاشۇ نەرسىلەرنىڭكى كېلىشىدىكى تەرىپىدىن كېلىپ قالغان بولۇشى مۇمكىن. يەنى بۇنى ئەمدى ئىككىنچىسىنى ئېپتۇ دەپ ئولتۇرۇپ، بۇنىڭكى ھەممىسىنى مەقبۇلچۇ دېدۇق. دېسەك، نېمىشقا دېسە، چۈنكى ئىككىنچى شائىرنىڭمۇ بىر شائىر بولغاندىكى تالانتلىق. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزى ئەمدى قەلبىگە ھەر خىل نەرسىلەرنى كەشىپ قىلىپ، مۇنداقچۇ كېچىدۇ. كەچكەندىن كېيىن ئۇنى بۇ ئادەم بەلكىم ئۇنى ئالماي ئۆزى كەشىپ قىلغان بولۇشى مۇمكىن. مۇمكىن بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇنداق بولسىمۇ، ئىككىنچىسى ئەۋۋالسى ئەگىشىپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مەقبۇل دەيمىز دەيدۇ. يەنى ئىككى شائىرنىڭكى كېلىشى ئىتتىپاق يولىغا بىنائەن بولىدۇ، مەقسەت قىلماستىن ئېلىشقا. يەنى ئۇ ئادەم، مەن مانا شۇ ئالمىدىم دېگەننى رەسمىي مەقسەت قىلىشقا بۇ ئادەمنىڭكى ئۆزى كەشىپ، ئۆزىنىڭكى پىكرى ۋە ئەقىل تەپەككۇرنى ئىشلىتىش ئارقىلىق قەلبىدىن، شۇ ئارقىلىق بۇ ئادەمنىڭكى كەشىپ قىلىپ بىر نەرسە چىقارغان بولسا، بەلكىم شۇ ئادەمگە ئوخشاش بولۇپ قالغان بولۇشى مۇمكىن، ئىتتىپاق كېلىپ. دەيدۇ دېگەن گەپ دەيدۇ. قاچانكى بىلمىسە، ئەمدى ئىككىنچى شائىر بىرىنچى شائىرنىڭكى شېئىرىدىن ئېپتۇ دېگەن بۇ گەپنىڭكى ئۆزىنى ئۇ نېمە قىلماپتۇ، ئۇنى بىلمەپتۇ. ئۇ قانداق ئۇ ئۇقماپتۇ قاندى. ئۇقمىساق ئۇ چاغ ئۆزىدە نېمە دەيمىز؟ دەيدۇ، نېمە دەيدۇ ئۇ چاغ ئۆزىدە؟ پالان ئادەم، مانا، پالان ئادەم دەپتۇ. پالان ئادەم ما گەپنىچۇ دەپتۇ، ما شېئىرنىچۇ دەپتۇ. ئۇ سەپقەت قىپتۇ. مانا، شۇ ئادەمگە، مانا، ئاشۇ شېئىردا پالان ئادەم نېمە قىپتۇ، ئىلگىرىچۇ ئۆتۈپ كېتىپتىكەن. يەنى ئەبۇ تاممام مۇتەنەببىدىن ئىلگىرىچۇ ئۆتۈپ كېتىپتىكەن. ياكى بۇ ھېلىقى مۇتەنەببى، مانا، ئەبۇ تاممامدىن نېمە بوپتىكەن، ئىلگىرىچۇ ئۆتۈپتىكەن. دەپ مۇشۇنداقچۇ دېيىلىدۇ. ئاغان ئۇقمىساق. ھە، بۇ ما گەپنى كەشىپ قىلىشتا، ما ئاغان ئۇقمىغاندىن كېيىن بىز ئۇ چاغنىڭ ھە، ما ئىككىنچى شائىر، ئا ئادەمدىن ئۆتۈپ كېتىپتۇ، بۇ بۇرۇن دەپ بولغان ئادەمكەن ھە، دەيمىز دەيدۇ. شۇنىڭ بىلەن خاتىمىنىڭكى ئۆزىدە، مانا بۇ ھېلىقى شېئىر ئوغرىلىرىنىڭكى ئۆزى، مانا بۇ شېئىر ئوغرىنىڭ ئۆزى توختىلىمىز دېگەنتۇق. بۇ ھازىر ئىككى قىسىم بولدى، شۇنىڭ بىلەن بۇ نېمە قىلدى؟ ھازىر بۇ يەردە تۈگىدى. تۈگىگەندىن كېيىن، وما يتصل بها دېگەن مۇشۇ مەزمۇن كەلگەنتۇق. ۋە شېئىرگە تۇتىشىدىغان بىر نەرسىلەر بار. يەنى شېئىر ئوغرىلىرىغا ئوخشايدىغان يەنە بىر نەرسە بار، ئەينى شۇ ئەمەس، شۇنىڭ تۇتۇشىدىغان نەرسە دېگەندىن كېيىن كەلگەنتۇق. كەلگەندىن كېيىن ھازىر شۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. مانا مۇشۇ شېئىر ئوغرىلىق دېگەن نەرسىگە ئالاقىدار بولغان نەرسە قاتارىدىندۇر. مانا نېمە دېيىش ئۇنى؟ مانا دېيىش، ئىقتىباس، تەزمىن، ئەقد، ھەل، تەلۋىھ، تەلمىھلەردە مانا دېيىلىدىغان بىر نېمە بار، سۆز بار. ۋاي، ما ئادەم نېمە قىپتۇ؟ ۋاي، مانىدىن مۇنداق نېمە قىپتۇ؟ مەسىلەن، كىچىككىنە بىر ئوتنى، ماڭا بىر ئوت بەرگەن بولسا، ما ئوتنى يېقىۋالغان بولسامكىنە، دەپ كىچىككىنە بىر ئالغانلىق. ياكى بولمايدۇ، ئۆز ئىچىگە ئالىدىغانلىق، ياكى يەشكەنلىك، ياكى ئۇنى نېمە قىلغانلىق، چىككەنلىك، ياكى بولمايدۇ، ئۇنى ئىشارەت قىلغانلىق، دەپ مۇشۇنداق دېيىلىدىغان بىر نەرسە بار. شائىرلارنىڭ ئوتتۇرىسىدا. مانا مۇشۇ سىرقەتۇ نېمە ئۇ؟ شېئىرىيەنىڭكى قاتارىغا شۇنىڭ ئۈچۈن تۇتۇشۇپ ئالاقىدارچۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. ئەمما ئىقتىباس. ئىقتىباس دېگەن نېمە؟ قەبەسە، يەنى ئىقتىباس دېگەن گەپ. بىر ئادەم يەنە بىر ئادەم ئوت ياققان بولسا، شۇ ئوتنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم ئالغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ئىقتىباس بولىدۇ. يەنى، بىر ئوتنى تۇتاشتۇرۇۋالاي دېگەندەك، تۇتاشتۇرۇپ ئوت ئالغاننىڭ ئۆزى ئىقتىباس دەيدۇ. ئەمدى بۇنىڭكى ئىستىلاھ مەنىسى ئىقتىباس. شۇكى ئۆز ئىچىگە ئالدۇرۇلغاي كالامنى. يەنى شائىر ئۆزىنىڭ گېپىنىڭ ئىچىگە قوشقاي، قۇرئاندىن يا ھەدىستىن بىردە بىر شەينىچۇ قوشقاي. ئەمەس، شۇنىڭغا بىنائەنكى جەزمەن شۇ ھېلىقى نېمە، ئاشۇ ھەدىس قۇرئاندىن ئالغان نەرسە، شۇ كالامنىڭكى نېمىدىن قاتارىدىندۇر؟ قۇرئان ھەدىستىندۇر. يەنى قۇرئان ھەدىستە قانداق مەنە بىلدۈرگەن بولسا، مەن ما شېئىرنىڭكى مەنكى ئىچىگە، مېنىڭ گېپىم ئىچىگە قوشقانلىقىمنىڭ ئۆزى شۇ مەنىنى بىلدۈرىدۇ، ئۇنداق ئەمەس. قۇرئاننىڭكى باشقا بولغان بولسا، ما ئادەم لەپزىيدە ئوخشاپ قالىدۇ، لېكىن ئۇنداقچۇ ئەمەس. مەنىدە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ مانا ئىقتىباس. يەنى ئۇ ئادەم قۇرئاندىن شۇنداق قىلىپ، مۇنداق، نېمە قىپتۇ، تۇتاشتۇرۇپ ئېپتۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيمىز. مانا شائىرنىڭ ھەرىرى دېگەن ئادەمنىڭ سۆزى ئوخشىغانكى، فلم يكن إلا كلمح البصر أو هو أقرب حتى أنشد فأغرب دەپتۇ. مۇشۇ يەردە ھەرىرى شۇنداق دېدى. پەس بولمىدى بۇ ئادەم، يەنى، ھېلىقى زەيدۇن سۇرىجى دەپ بىر ئادەم بار، پېرژۇناژ دەيمىز، ھېلىقى شۇ يازغۇچى كىتابنىڭكى ئاساس تېكىستى مەزمۇن قىلغان بىر ئادەم. شۇ بىر شەخس. ئەبۇ زەيد سۇرىجى دېگەن ئادەم. بولمىدى، پەقەت مېنىڭ كۆزنىڭ ئىشارىتىگە ئوخشاش بولدى. ياكى ئۇ ئۇنىڭدىن يېقىنراقچۇ بولدى ئەمەسمۇ؟ ھەتتاكى مېنى تەلەپ قىلدى، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئۆزى ئاجايىپ غەرىب بىر ئىشنىچۇ قىلىۋەتتى، دەپتۇ ئەمدى. ئاجايىپ بىر ئىشنى قىلىۋەتتى، ئۇ قىلىۋەتتى، دەپتۇ ئەمدى. غەرىب ئادەم، بەدىئىي، مۇشۇنداق بىر ئىشنىچۇ قىلىۋەتتى، دەپتۇ. مۇشۇ ئادەمدى، بۇ يەردە كەلەمھىل بەسەر ئەۋ ھۇۋە ئەقرەب دېگەن ئاللا تائالانىڭكى، ۋە ما ئەمرۇ سائەتە ئىللا كەلەمھىل بەسەرى ئەۋ ھۇۋە ئەقرەب دېگەن ئايەت بار. مۇشۇ ئايەتتىن بۇ ھەرىرى دېگەن ئادەم بۇ گەپنى شۇ ئالدى. بۇ ئايەتتە، بۇ ئايەتتىكى ئەۋ ئەقرەب، كەلەمھىل بەسەر دېگەن قىيامەتتىكى بولۇشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا شۇنىڭغا ئوخشاتتى. بۇ لەمھىل بەسەر ۋە ئەقرەب دېگەن شۇنى ئۇقتۇرىدۇ. لېكىن ما بۇ قۇرئاننى كىرگۈزدى. لېكىن قۇرئاندىكى مەنى بۇ. ئەمما ما ئادەمنىكى بۇ گەپنى كىرگۈزۈشى گويا شۇ ياكى بولماي شۇ يەنى زەيدۇن، ئەبۇ زەيد سۇرۇجىنىڭكى زامانى، يەنى ۋاقىت. ۋاقىت ئۆزى شۇنداق تېز كېتىپ قالدى. شۇنداق نېمە قىلىپ قالدى، كېتىپ شاپ-شۇپلۇق قىلىپلا مۇشۇنداق ئۆتكۈزۈۋەتتى دېگەن نېمىدە ئۇ مەنىدە. مەنىدە بولغاندىن كېيىن، بۇ نېمە بولىدۇ، بۇ ئىقتىباس دەپ ئاتايمىز، دەيدۇ ئەمدى. ئۇيلا يەنە بىرسى سۆزى ئوخشاش. إن كنت أذعنت على هجرنا من غير ما جرم فصبر جميل. وإن تبدلت بنا غيرنا فحسبنا الله ونعم الوكيل دەپتۇ. ئەگەر بولسىڭىز سىز، ھەي ئايال، سىز كەسكىن ئىرادە قىلسىڭىز بىزنى تەرك ئېتىشكە. يەنى بىزنى تەرك ئېتىپ بوپتۇ، مەن بۇنى تاشلىۋېتىپ كېتىمەن دەپ رەسمىي مۇشۇنداق كۆڭلىڭىزنى كەچۈرۈپ ئۇنى ئىرادە قىلسىڭىز، من غير جرم، ھېچقانداق بىر گۇناھسىز، ما دېگەن زىيادە، جۇرم دېگەن زەنب، ھېچقانداق بىر گۇناھسىز. مەن ھېچقانداق سىزنىڭكى تەرك ئېتىدىغان بىر گۇناھ قىلمىدىم سىزگە. گۇناھ قىلمايلا بىكاردىن بىكار ئۆيدىن يامانلاپ چىقىپ كېتىپ، مۇشۇنداق تەرك ئېتىۋاتسىڭىز، ئۇ چاغدا مەن نېمە دەيمەن ئۇ چاغدا؟ صبر جميل. مېنىڭ گەدىنىم ۋاجىپتۇر، گۈزەل بىر سەبرى قىلىش دېدىم. ئەمدى بۇ يەردە سەبرۇ جەمىل دېگەن يەقۇپ ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئۇ؟ والله المستعان على ما تصفون دېگەن ئايەتنىڭ ئۆزىدە، بۇ نېمە ئۇنىڭدىن شۇ ئالغان. بۇ سەبرۇن جەمىل دېگەن يەقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى شۇنداق يەردە ۋاي بۆرە يەپ كەتتى دېگەن ۋاقىت ئۆزىدە شۇنىڭغا سەبرى قىلماقتىن باشقا ئىشىم يوق دەپ ئۇنى قاراتقان. لېكىن ما ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭغا ئەمەس، ئۆزىنىڭكى ئاشۇ ئاياللاردىن، يەنى ئايالىدىن ئايرىلىپ كەتكەنلىك سەبرى قىلىش دەپ شۇ ئىشلەتتى. ۋە ئەگەر ئۆزگەرتىۋالسىڭىز، بىزدىن، بىزنى، بىزدىن باشقىسىغا ئۆزگەرتىۋېتىپسىز. يەنى بىزنى تەرك ئېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئورنىمىزغا يەنە بىرىنى تېپىۋېتىپسىز. تېپىۋالسىڭىز، نېمە دەيمەن ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ فحسبنا الله ونعم الوكيل. مانا بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزگە ئاللا نېمە قىلدى دەيمىز؟ يېتىدۇ. ۋە ئاللا بولسا ھەر قانداق ئىشقا نېمە ۋەكىل دەيمىز. ئاللا قىلىپ قويدۇق. بىزدىن باشقا يەنە بىر ئادەم بىكار گۇناھ قىلماي چىقىپ كېتىپ تاشلاپ، يامانلاپ چىقىپ كەتسىڭىز، ئۇ چاغ باشقا يەرگە تېگىۋالسىڭىز، يا باشقىسىدا بىر يۈرۈۋالسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىزگە نېمە قىلىدۇ؟ ئاللا كۇپايە دەيمىز. دەيدۇ. مانا بۇ ھەسبۇناللاھۇ ۋە نىئمەل ۋەكىل دېگەن گەپ بۇ قۇرئانى كەرىمدە بولغانچۇ بىر نېمە بۇ ئايەت. بۇ نېمە ئۇ ئايەتچۇ بولىدۇ. بۇ ئەمدى ھە، ئۇنىڭدىن نېمە قىلدى؟ ئۇنى ئالغانتى. بۇنى دېگەنلەر ئۇ قۇرئانى كەرىمدىكى دېگەن ئايەتتىكى ئۇ دېگەن ئادەم باشقا بىر مەزمۇنغا، مەن بىزگە ئاللا يېتىدۇ دېگەنلىك. ما ئادەم مۇشۇ ئايالدىن ئۇ ئۇنى ئايرىپ تاشلىۋېتىپ گۇناھسىز مۇشۇنداق قىلغانلىقتىن، بۇنىڭكى قارىتا بىزگە ئاللا يېتىدۇ دەپ بۇ يەرگە نېمە قىلدى؟ قاراتتى. بۇ نېمە بولدى؟ ئىقتىباس. يەنە ھەرىرىنىڭ سۆزى ئوخشاش. قۇلنا شاھەتىل ۋۇجۇھۇ ۋە قۇبىھەل لۇككەئۇ ۋە مەن يەرجۇ دەپتۇ. دېدۇق بىز، شاھەتىل ۋۇجۇھ، يۈزلىرى نېمە بولسۇن، يۈزلەر سەت بولۇپ كەتسۇن. يۈزلەرنىڭ ئۆزى نېمە بولسۇن، سەتچۇ بولسۇن. يۈزلەرنىڭ ئۆزى سەت بولۇپ، ئاشتاق ۋەيران بولۇپ، ئاشتاق ھالەتتە شۇ كەلسۇن. يەنە سەت بولۇپ كەتسۇن. لۇككە، پاسكىنا. ئەمدى لۇككە دەپ كەلگەن بولسا، جۈمە دېگەننىكى مۇئەننەسنىكى، ئەجمەنىكى، مۇئەننەسنىڭ جەمئىسى بولاتتى، جەمئانىكى جۈمە بولاتتى. لۇككە دېگەن گەپ، بۇ ئەسلىدە لاكى، لۇككە دەيدۇ، لاكى دېگەن، يەنى مۇنداق چىقىپ كېتىپ قالىۋاتىدۇ بىزنىڭ ئۆيدە، يا پەس ئادەم، ناچار ئادەم دېگەندەك، بۇ ھېلىقى زەم، تەنقىدلەش نېمىسىدە ئىشلىتىلغان بىر گەپ. شۇ چاغدا سەت بولۇپ كەتسۇن. شۇ نېمە، ھېلىقى ناچار ئاياللار. ۋە ئانداق بىر كىشىكى ئۇنى نېمە قىلدى؟ ئۈمىد قىلدى. ئۈمىد قىلغان ئادەمنىڭ ئۆزى ئۇمۇ رەسۋاچۇ، سەتلىشىپ، مۇشۇنداق ۋەيرانچۇ بولۇپ كەتسۇن، دەپتۇ. مۇشۇ ئادەمدە شاھەتەل ۋۇجۇھ دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ بەدر، ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزىدە بولغان ۋاقىت ئۆزى نېمە دېگەن؟ شاھەتەل ۋۇجۇھ، مانا بۇ كاپىرلار، مەككە مۇشرىكنىڭ يۈزى ۋەيران، سەت بولۇپ كەتسۇن، خار بولۇپ كەتسۇن دېگەن مەزمۇننى ئىشلەتكەنتى. ماۋۇ ئەمدى ئۇنى ئۆزىنى ئەمەس، ئۆزىنىڭكى ئەسكىلىك قىلغان، يەنى ناچار دەۋاتقان ئادەملەرگە مەنىسى شۇ يەرگىچۇ قاراتتى. ئەمما لەپزىي شۇ ئوخشىدى. شۇنداقلا، يەنى شۇ ئوتنى ئادەمدىن مۇنداق ئالغاندەكچۇ بولۇپ قالدى. بۇ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ئىقتىباس دەيمىز. ۋە ئىبن ئابباسنىڭكى سۆزى ئوخشاش. قال لي إن رقيبي سيء الخلق فداره. قلت دعني وجهك الجنة حفت بالمكاره دەپتۇ. دېدى ھېلىقى ئادەم ماڭا، مەن كېتىپ بارغان بىر ھەمراھلىق بىر ئادەم، جەزمەن مېنىڭكى رەقىبىم، مېنى مۇھاپىزەت قىلىۋاتقان، مېنى ھەمراھ بولۇپ مۇشۇنداق قوغداپ كېتىۋاتقان ئادەم ئەخلاقى بەك ناچار ئىكەن. شۇنداق ئەسكى ئادەمكەن بۇ، دېدى. مېنىڭكى، ماڭا خىزمەت قىلىپ، مېنى قوغداپ كېتىۋاتقان ئادەم. ئانداق بولغاندىكىن دارىھى. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم بىلەن چىقىشىپ ئۆت. سۈلھى قىلىپ، سەن ياخشىلىق قىلىپ، ئۇ ئادەمنى شۇنداق ئەسكىلىك قىلىپ قىلسىمۇ، سەن ئۇنىڭغا ياخشىلىق قىلىپ، مۇشۇنداق ئۆت، دەپتۇ. مانا دارا يۇدارى مۇداراتەن مۇدارا قىلدى دەيمىز يا، يەنى ئۇنى كېلىشتى، ئۇنى ئەپلەشتى دېگەن شۇ مەنىدە. دېگەندىن كېيىن دېدىم مەن. دەنى ۋەجھۇكەل جەننەتۇ ھۇففەت فىل مەكارىھى دەپتۇ. دېدىم مەن، تەرك ئەت مېنى. ۋە سېنىڭكى يۈزۈڭ جەننەتتۇر. يەنى سېنىڭ يۈزۈڭ نېمىدۇر؟ جەننەتتۇر دەپ ئۆزىنىڭكى ئاشۇ نېمىسىگىچۇ قاراۋاتىدۇ. ئاشۇ مۇھاپىزەت قىلغان ئادەم دەۋاتىدۇ. ئۇ چاغ نېمە دېدىڭ دەپتۇ ھېلىقى مۇھاپىزەتچى. دېگەندىن كېيىن مەن دېدىمكى، تەرك ئەت مېنى. سېنىڭ يۈزۈڭكى، يەنى مۇھاپىزەتچى بولغان ئادەمنىڭ يۈزى جەننەت. كى قورشالدى بۇ جەننەتنىڭ ئۆزى مەكارىھ ئىشلار بىلەن. سەت كۆرۈلگەن ھارام، يەنى توغرا بولمىغان، مۇشۇنداق ناچار ئىشلار بىلەن نېمە قىلغان؟ مەن قورشالغان. ئۇنىڭ يۈزى ئەسكى، ئەخلاقى ناچار بولسىمۇ، ئۇنىڭكى تاشقى تەرەپتىن مۇشۇنداق ناچار نەرسە ئورۇنلاشىپ نېمە قىلغان؟ ئورالغان. ئىچىدىكى تەرىپى نېمە؟ ئۇ ناھايىتى گۈزەل. قەلبى گۈزەل دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدىم، دەپتۇ. مۇشۇ ئادەمدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ جەننەتنىڭ ئۆزى ھۇففەت فىل مەكارىھ. جەننەتنىڭ ئۆزى قورشالدى، يەنى ئەتراپ ھەممىسى قورشالدى مەكارىھ ئىش بىلەن. سىز جەننەتكە كىرىمەن دېسىڭىز، ئاشۇ يەردىكى مەكارىھ ئىشنىڭكى ئۆزىنى سىز ئۇ يەردە ئەتراپ شۇنداق جىق، مىغ-مىغ. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنى نېمە قىلىسىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بېسىپ ئۆتىسىز، ئۇنى نېمە قىلىپ، يوق قىلىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن جەننەتكە كىرەلەيسىز. بۇ نېمە دېگەن گەپ؟ مانا شەھۋانىي نەپس، ھايۋانىي نەپس، شۇنداق كىبىر، مەنمەنلىك، ئۆچمەنلىك، ھەسەت دېگەندەك، ئۇنىڭدىن باشقا بارلىق گۇناھلارنىڭ ئۆزى بۇ ھارام نەرسە. بۇ داۋاملىق ئىنساندىچۇ بار. بۇنى بىز رەسمىي كەچكەن ۋاقتىمىزدا، ئۇنى غەلىبە قىلىپ، ئۇنى يەڭگەن ۋاقتىمىزدا، ئاندىن كېيىن جەننەتكە شۇ كىرىمىز. بۇچۇ شۇ پەيغەمبەر شۇنداق دېگىنى. دېگەن بولغاندىكىن پەيغەمبەر ئايانى دېگەندىكىن ما ئادەم بۇ مەنىنىڭ ئۆزى ئۇنىڭغا ئىشلەتمەي، بۇنىڭكى، گويا ئانىڭكى يۈزىنى جەننەتكە ئوخشىتىپ، جەننەتتە شۇنداق قانداقكى سىزنىڭكى يۈزىڭىز، ئەخلاقىڭىز، مۇشۇ تاشقىرى تەرىپىڭىز سەت بولغان بولسىمۇ، ئىچكى تەرىپىڭىز نېمە ئۇ گۈزەل دەپ ئانىڭغا نېمە قىلدى؟ قاراتتى. بۇ ئىقتىباس ئىككى قىسىمدۇر. ئىككى قىسىمنىڭ بىرى، مېنى ئاندا بىر نېمەسىگە يۆتكەلمىدى. يۆتكەلمىدى. ئۇ ناسىدە مۇقتەبەسنى. يەنى ئىقتىباس قىلىپ ئېلىنغان ئىككىنچى كالامنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى ئەسلى مەنىدىن نېمە قىلمىدى؟ يۆتكەلمىدى. قانداق ئىلگىرى قويدا، مەن قانداق ئىلگىرى بولدى؟ يۇقىرىقىدا ئەنە شۇنى ئالغان، بۇنداق بىر تۇتاشتۇرۇپ، يەنى ئالغان بولسىمۇ، لېكىن ئۇ يەردىكى مەنىنى ئىككىنچى مەنىگە نېمە قىلمىدى؟ ئۇنىڭغا، ئۇنى شۇ ئالغۇزمىدى. مۇقتەبەس. يەنى قەبز قىلىپ ئالغان مەنىنىڭ ئۆزىنى ئۇنىڭ ئۈچۈن كىرگۈزمىدى. ئۇنى شۇ قىلمىدى. بۇ ئىلگەركى شۇ مۇشۇ ئەمدى. ۋە ئۇنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ خىلاپىدۇر. خىلاپىدۇركىن، يەنى ئىككىنچى ھېلىقى شائىرنىڭ ئۆزى، مەن ئەۋۋالقىسىدا ئالغان قۇرئان ھەدىسنى ئالغان ۋاقتىمىزدا، بۇنىڭكى زىددى بولىدۇكى، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنىڭكى قۇرئان ھەدىس قانداق مەنە بولغان بولسا، شۇنى شۇ ئالىدۇ. بۇ بىر. مانا شائىرنىڭ سۆزىگە ئوخشىغانكى، لئن أخطأت في مدحك ما أخطأت في منعي، لقد أنزلت حاجاتي بواد غير ذي زرع دەپتۇ. قەسەم ئاللاغىكىن، ئەگەر خاتا قىلىپ قالغان بولسام سېنى داڭلاشتا. مەن سېنى داڭلاشتا خاتا كېتىپ كېتىمەن. ھوي دەپ داڭلاپ قىلسام، بۇ مەن ئۆزۈم خاتا بولمىغان بىر ئىشنى قىلىپ قويغان بولسام، خاتا قىلمىغان خاتا قىلمىدىڭ سەن، مېنىڭكى نېمەمدە مېنى توسۇشتا. مېنى نېمە قىلىشتا؟ مېنى توسۇپ، ماڭا بىر نەرسە بەرمەسلىك، ھەدىيە بەرمەسلىكتە سەن خاتا قىلمىدىڭ. سەن نېمە قىلدىڭ؟ توغرا قىلدىڭ. مەن ئەمما سېنى داڭلايمەن دەپ، ھەر مۇشتاق شېئىر ئوقۇپ، مۇشتاق قىلىپ، مەن خاتا قىپتىمەن دەيدۇ. بۇنى شۇ قىلدىم. جەزمەن چۈشەندى، مەن چۈشۈرگەن ئىدىم. مېنىڭكى ھاجەتلىرىمنى، مېنىڭ مۇشۇ ئېھتىياجىم بار، ۋاي پادىشاھى ئالەم، ۋاي باي دەپ مۇشۇنداق مېنىڭ ھاجىتىم بارتى. ھاجىتىم بارنىڭ ئۆزىنى مەن چۈشۈرۈپتىمەن. نەگە دېسەم، بىر ۋادىدىكى زىرائەت ئۆسمەيدىغان يەرگە نېمە قىپتىمەن؟ مانا ئاشۇ چۈشۈرۈپتىمەن. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى بالىلىرىنى، مانا ھاجەرنىڭكى ئۆزىنى نېمە، بەيتۇللاغا قويغان ۋاقتىدا، يا ئاللا، مېنىڭكى مۇشۇ پەرزەنتلىرىم ئۆزىنى، مەن مۇشۇ سېنىڭكى بەيتىڭنىڭكى قېشىدا قويدۇم. بۇ بەيتنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بىر يەركى ئۇ ھېچقانداق زىرائەت ئۆسمەيدىغان يەر دەپ دۇئا قىلغان. دۇئا قىلغاندىكى بۇ مەنىنىڭ ئۆزى شۇ يەرگە قاراتقان، ئەمما شۇنداق قاراتقان بولسىمۇ، ما ئادەمنىڭ ئۆزى شۇ مەنىنىڭ ئۆزىنى نېمە قىلدى بۇ يەردە؟ ئىرادە شۇ قىلدى. قىلغاندىن كېيىن بۇمۇ ئىقتىباسنىڭ نېمىسى بولغان بولدى ئۇ؟ ئىككىنچىسى شۇ بولغان بولدى دەيدۇ ئەمدى. ئۇ ئىككىنچىسى يەنە قۇرئان ھەدىسنىڭ مەنىسى ئۆزگەرمىدى ئەمدى. بۇمۇ ئەينەن، مەنىگە توغرا چۈشۈپ كېلىدۇ ئەمدى. ۋە يوق، ھېچقانداق چاتاق يوق. شۇ ئىقتىباسنىڭكى مەقبۇل ئىكەنلىكىدە ھېچقانداق چاتاقچۇ يوق. ئازراق بىر ئۆزگەرتىش بىلەن نېمىنى، ۋەزننى. مانا ئاشۇ قۇرئان يا ھەدىستىكى ۋەزن ئۆزىنى ئازراق بىر ئۆزگەرتىپتۇ. ياكى شۇ ۋەزننىڭكى غەيرىنىڭكى، مەسىلەن، قاپىيە. مۇشۇ كىچىككىنە بىر ئۆزگەرتكەن ۋاقتىمىزدا شۇ ئىقتىباستىكى ھەر ئىككىلىسىدىكى مەقبۇل بولۇشتا شائىرلارنىڭ نەزىرىدە ھېچقانداق چاتاق يوق. ھەممىسىنى دەيدۇ بۇنى، ۋاي، ئوبدان ئەمەسمۇ؟ ۋاي، ئوبدان گەپ قىپتۇ دەيدۇ، دەيدۇ. مانا ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. قد كان ما خفت أن يكون، إنا إلى الله راجعون دەپتۇ. جەزمەن بولدى، ئانداق بىر نەرسىگە قورقتۇم. قورقىدىغان نەرسە بولدى ئەمدى. يەنى نېمە بولدى؟ يەنى بولدىكى، مانا شۇ بولدىكى، أن يكون. يەنى مەن قورققان نەرسىنىڭ ئۆزىچۇ بولدى. ئانداق بولغاندىكىن، إنا إلى الله راجعون دەپتۇ. قورققان نەرسە ئۆلمىسە بولدى، ئۆلۈپ كەتسە بولدى، ئۆلسە بولدى، ئۇنى مەن ئۆلمىسە بولدى، ئۆلۈشتىن مەن قورقىمەن بۇ قېرىندىشىمىزنىڭكى ياكى بۇ مەمدۇھنىڭ دېگەن گەپ. دېگەندەك ئەمەلىيەتچى بوپتۇ. ئۇنداق بولغاندا بىز نېمە دەيمىز ئەمدى؟ إنا إلى الله، إنا لله وإنا إليه راجعون. بۇ ئايەتتە شۇ ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن دېدى. لېكىن بۇ ئادەم لىللاھى دېگەن يەرنىڭ ئورنىغا ئىلانىچۇ كىچىككىنە بىر ئۆزگەرتىش كىرگۈزۈپلا قىلدى. بۇنىڭكى مەقبۇل ئىكەنلىكىدە بۇنىڭ ھېچقانداق چاتاقچۇ يوق دەيدۇ. ئايەتتە نېمە؟ ئىننا لىللا. ما ئادەم لامنىڭ ئورنىغا ئىلانىچۇ كەلتۈردى. جەزمەن بىز ئاللاغا قايتقۇچى دەپ شۇنداقچۇ دېدى دەيدۇ. شۇڭا ئىقتىباس بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمما تەزمىنگە كەلدۇق. تەزمىن دېگەن شۇكى، ئۆز ئىچىگە ئالدۇرۇلغان بىر شېئىرغا بىردە بىر نەرسىنى غەيرىنىڭ شېئىرىدىن، باشقا ئادەمنىڭكى شېئىرىنىڭكى ئۆزىدىن، ئۆزىنىڭكى شېئىرىنىڭكى ئەينەن ئەمەس، ئۇنىڭ ئىچىدىكى مەزمۇن مۇنداق بىر ئىچىدە ئۇ يەر بۇ يەر قوراشتۇرۇپ، شۇ قوشۇپ، باشقا ئۆز ئىچىگە ئالدۇرىدۇ. ئاگاھلاندۇرۇش بىلەن شۇ غەيرىگە. مەن ما شېئىرنىڭ ئۆزىنى ئىككىنچى ئادەمنىڭكى، ئاۋۋالقى ئادەمنىڭ شېئىرىنى مەن ئۆز ئىچىگە ئالدىم. مېنىڭ شۇ بار دەپ نېمە قىلدى؟ ئاگاھلاندۇردى. ئەگەر بولمىغان بولسا، شۇ ئىككىنچى شائىرنىڭ، ئاۋۋالقى شائىرنىڭ شېئىرى بۇلغارلارنىڭ نېمىسىدە نەزىر مەشھۇر بىر شېئىر بولمىغان بولسا. شېئىر بولمىغان بولسا، ئۇ ئادەم نېمە قىلدى ئۇنى؟ مەقبۇل. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ ئۆزى كۆرۈپ، گۇمان نېمە قىلدى؟ ئۇنىڭغا ئاگاھلاندۇردى. ھەي، مەن مانا ئىككىنچى ئادەم شېئىردىن ئالدىم ما گەپنى دەپ. قانداق دېسە مانا. ألا إني سأنشد عند بيعي أضاعوني رعي فتى أضاعوا دەپتۇ. شۇنىڭ ئۈستىگە دۇرىمەنكى، جەزمەن مەن، جەزمەن تەلەپ قىلىمەن مېنىڭكى ساتقان ۋاقتىدا ياكى مەن بەيئەتقان ۋاقتىدا. بەيئەتقان ۋاقتىدا ياكى ساتقان ۋاقتىدا مەن جەزمەن نېمە قىلىمەن؟ مەن تەلەپ قىلىمەن. مەن ئۇنى ئىزدەيمەن. نېمىنى؟ أضاعوني رعي فتى أضاعوا. مېنى زايا قىلىۋەتتى ئۇلار مېنى. مېنى زايا قىلىۋەتتى. رعي فتى أضاع. رعي فتى أضاعوا. قانداق بىر يىگىتنى زايا قىلىۋاتقانلىقىنى بۇ بىلمەيدۇ. شۇنداق دەرىجىدە مېنى نېمە قىلىۋەتتى بۇلار؟ زايا قىلىپ يوق قىلىۋەتتى. دەپ شۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن، بۇ قارىغان چاغدا قۇل بىر ئادەم ئوخشايدۇ، بىر شائىر. مېنى سېتىۋېتىپتۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مۇشۇنىڭكى قېشىدا قېرىشى ياخشى كۆرىدىكەن. كۆرگەندىن كېيىن ئۇنىڭغا ئەمدى ئۆزىنىڭكى مەقسىتىنى ئۇقتۇرۇپ، بۇ يەردە ئەمدى مېنى ساتسا، مەن شۇنى تەلەپ قىلىمەنكى، مېنى أضاعوني، أي أضاع، نېمە، أي شيء، أي فتى أضاعوا دېگەن گەپنى مەن ئۇنى تەلەپ قىلىمەن. مۇشۇنى ئىزدەيمەن، مېنى ساتقان ۋاقتىدا دېدى. دېگەندىكى سەئۇنشىدۇ دەپ، بۇ ئادەم ما أي، يەنى أضاعوني أي فتى أضاعوا دېگەن گەپنى ئۆزى ئىككىنچى بىر شائىرنىڭكىدىن ئالغانلىقىنى بۇ يەردە نېمە قىلدى؟ ئۆز ئىچىگە ئالدۇرۇپ بۇنى ئاگاھلاندۇردى. سەئۇنشىدۇ دەپ. ئاندىن ئۇنىڭ مۇشۇنداق قىسمى بار. بۇ نېمە بولىدىكەن؟ تەزمىنچۇ بولىدىكەن دەيدۇ. بۇ تەزمىننىڭكى ئەڭ گۈزىلى، ئانداق بىلمەسكى ئۇششۇق بولدى ئەسلىگە. يەنى ئاشۇ ئەسلىدىكى بىرىنچى مەنىغا نېمە بولغان، مەنىگە قارىغان ۋاقىتتا ئۇنىڭدىن ئۇششۇق بىر مەنىنى قوشۇلغان بولغىنى بۇ تەزمىننىڭ ئۆزى بەك گۈزەل. بىر سەۋەب بىلەن، بىر سەۋەب بىلەن. بىر سەۋەب بىلەن ئىككى، يەنى ئىككى شائىرنىڭكى كېيىنكى شائىر ئاۋۋالقىسىنى ئاشتاق ئېلىپ، ئۇنى ئاشتاق كۈلدۈرسۇن، بۇنىڭدا كۈلدۈرۈشتە بىر نېمە بار، بۇنى ئېلىشتا بىر سەۋەب بار. مەسىلەن، نېمە ئوخشاش؟ تەۋرىيە، تەشبىھ ئوخشاش. مەسىلەن، ئۇنى نېمە قىلدى؟ يۇقىرىدا تەۋرىيەدە ئوقۇدۇق. ئوقۇغاندىن كېيىن ئۇنى كىم قىلدى؟ يوشۇرىدۇ. يوشۇرۇش ئارقىلىق بۇنىڭغا ئۇ گەپنى ئۇقتۇرمايدۇ ھېچقانداق بىر تەرەپتىن. يەنە بىرسى تەشبىھ. ئۇنى ئوخشىتىپ قالىدۇ ياكى كاپ ياكى بىر نەرسە ئوخشىشىش ئارقىلىق. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلىدۇ؟ مۇشۇ سەۋەبتىن بىرىنچى گەپنىڭ ئۆزىگە بۇنى ھېچقانداق بىر نەرسە ئۇنداق ئۇقتۇرماي، شۇ پېتى بۇنى ھېچقانداق بىر ئۇقتۇرماي، ئۇ ئوخشىتىش ياكى مەخپىي قىلىش دېگەن گەپ بىلەن مۇشۇنداقچۇ دېدى. بولىدۇ بۇ تەزمىن. تەزمىن مۇشۇنداق بولغان، بۇ تەزمىننىڭ ئىچىدىكى ئەڭ گۈزەل تەرىپى شۇ دەيدۇ. مەن شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. إذا الوهم أبدى لي لماها وثغرها، تذكرت ما بين العذيب وبارقي، ويذكرني من قدها ومدامعي مجر أوالينا ومجر السوابق دەپتۇ. قاچانكى گۇمان، ۋەھىم ئاشكارا قىلسا مەن ئۈچۈن، مەن شۇنداق خىيال قىلىپ ئەمدى مەن شۇنداق خىيال قىلىپ، ئەمدى شۇ ھېلىقى ئاشىق بولغان ھېلىقى خېنىمنىڭكى ئۆزىنى مەن داۋاملىق تەسەۋۋۇر قىلىپ ئويلاپ، مەن مۇشۇنداق قىلىشلىق ئۆزى ئاشكارا قىلدى ماڭا. شۇ ئايالنىڭكى قىزىل كالپۇكىنى نېمە قىلدى؟ ماڭا ئاشكارىچۇ قىلدى دەيدۇ. لەما دېگەن گەپنىڭ ئۆزى ئاياللارنىڭكى ھېلىقى كالپۇك، قىزىل كالپۇك بولغان بولسا، بۇنى ئەرەبچىدە لەما دەيدىكەن. ئۇنىڭ ئالاھىدە بىر ئىسىم قويۇپتىكەن بۇلار. ۋە يەنە شۇ ئايالنىڭكى چىشىنى نېمە قىلدى؟ ماڭا ئاشكارا قىلدى. يەنى مەن شۇنداق ئويلىغان ۋاقتىمدا شۇ ئايالنىڭكى كالپۇكلىرى، ئۇنىڭ چىشىنىڭكى شۇنداق پاكىزلىكى، ئاشۇ مەرۋايىتتەك ئاپئاق تۇرۇشى ئۆزىنى نېمە قىلدى؟ ئاشكارا قىلدى. شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ مەن ئۇنى ماڭا ئاشكارا قىلغاندىكىن تۇنجى قېتىم شۇ ئايال كىشى بىلەن ئاشۇنداق ئادەم بىلەن كۆرۈشكەن ۋاقتىمىزدا قانداق نېمە كۆرۈلىدۇ؟ مېغىزى كۈلۈپ چىرايلىق، پىسسىڭ كۈلگەن ۋاقتىمىزدا، كالپۇكى قىپقىزىل بولۇپ، چىشىنىڭ ئۆزى پاكىز كۆرۈنىدۇ. كۆرۈنگەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولدى ئاندىن كېيىن دېسە، ئەسلىدىن مەن ئانداق بىر جاينىڭكى ئۇزەيب بىلەن بارىقنىڭكى ئوتتۇرىدا ئىدى. شۇ يەردە ئەسلەپ قالدى، دەيدۇ ئەمدى. ۋە ئەسلەتتى مېنى، مېنى ئەسلەتتى مېنى، ئۇ خېنىمنىڭكى قەددىنىڭكى قەددىدىن، يەنى قەددىنىڭ تۈپتۈز، ئىنچىكە مۇشۇنداقلىقىدىن ۋە مېنىڭكى يېشىمدىن. مەن ئەمدى ئۇ خېنىمنى شۇ ئەسلەپ يۈرۈپ كۆزۈم ياش چىقىپ مۇشۇنداق ئاشىقلىقتىن. مەن مۇشۇ نەرسىدىن مېنى ئەسلەتتى نېمە؟ بىزنىڭكى ئۈستۈن تەرەپتە كېلىۋاتقان، ئۈستۈن تەرەپتىكى نېمىمىز، مېنى تارتىدىغان، جايىمىزنى ۋە سەپقەت قىلغۇچى بولغان ئاتلارنىڭكى، يەنى داۋاملىق ئالغا ئۆتۈپ كېلىدىغان، ئۇتۇپ كېلىدىغان ئاتلارنىڭكى مېڭىشى نېمە قىلدى ماڭا؟ بۇنى ئەسلەتتى. دەپ، مانا بۇ شائىر مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى دېمەك، ئۇ ئايالنىڭكى ئۆزىنى شۇنداق تەسۋىرلەپ، گويا بۇ ئايال دېگەن شۇنداق گۈزەل، ئۇ ئىچكى ۋە تاشقى تازىلىقتىمۇ شۇنداق پاكىز، ئۇنىڭكى بىر كۆرۈنۈشى نېمە؟ چىشىنىڭكى پاكىز بولۇشى. مۇشۇنداق سەغر، يەنى مۇشۇنداق ئاپئاق، ھېچقانداق بىر داغ، بىر نەرسە يوق. بۇ مۇشۇنداق بىر نېمە، پاكىز ھەممە تەرەپتىن. ئەمدى بۇنى ئاندىن كېيىن تاشقى بىر سىياقىدىن شۇنداق بىر گۈزەللىك باركى، تۈپتۈز ئۇ قىپقىزىل قىلىچقا ئوخشايدۇ. ئۇنىڭكى ئۇ مېڭىشى گويا ئاشۇ سەپقەت قىلغان، كۆندۈرۈلگەن نېمىگە ئوخشايدۇ؟ ئاتقا ئوخشايدۇ. ئۇ ئات قانداق بولىدۇ؟ يەنى كۆندۈرۈلگەن ئاتنىڭكى ئۆزى قورسىقى يوغان ئەمەس، شۇنداق ئىنچىكە مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. بۇنى نېمە قىلدى؟ ئەسلەتتى دەپ، ھېلىقى شائىرنىڭ ئۆزى بۇنى نېمە قىلىدۇ؟ بۇنى دەۋاتىدۇ. دەپ مەن مېنى ئەمدى ئۇزەيب بىلەن بارىق، بارىق دېگەن نېمە قىلدى؟ ئۇ ۋالۋۇل چامغا نېمە، ھېلىقى چاقماق دېگەن گەپ. بۇ يەردە ئەسلى بەينەل ئۇزەيب ۋە بارىق دېگەن گەپ، ئۇزەيب ۋە بارىقنىڭكى ئىككى نېمىسى، ئىككى جاينىڭ ئىسمى. ئەسلى باشقا بىر شائىر ئالغان ۋاقتىمىزدا. باشقا، يەنى ئىمرۇل قەيسنىڭكى شېئىرنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئۇزەيب ۋە بارىق دەپ بىر جاي باركەن. شۇ ئەرەب ئىسلام كېلىشنىڭكى ئالدىدىكى گەپ ئەمدى. شۇ يەردە بىر جاي باركەن، ئۇ يەرگە ئۆتۈپ، ئاشۇ يەردە گەپنى مۇشۇنداق كەلگەن ۋاقتىمىزدا دېگەنتى. لېكىن ما ئادەمنىڭ ئۆزى بۇ مەنىنى ئۆزگەرتىپ، يەنى ئۇزەيب دېگەنمۇ ئۇزبۇن، ئۇزبۇن تاتلىق، يەنە بىرسى بارىق، چاقماق چېقىشقاندەك جاي دېگەن گەپ. يەنى ئىككى نېمىسىنىڭ ئارىلىقىدا ئەمدى چىشىنىڭ ئارىلىقىدا بولغاندىن كېيىن ھېلىقى تۈكۈرگىنى دەيدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن ھېلىقى ۋال-ۋۇل قىلغان مۇشۇ ئىشلىك ئۆزىنى، يەنى بەك ھېلىقى چىشىنىڭ ئۆزى بەك پارقىراق بولغاندىن كېيىن شۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ئاشۇ نەرسە ئەسلەتتى دەپ ئانىغا نېمە قىلىپ قويدى ئۇ چاغنىڭ ئۆزىدە. مەن باشقا شائىر مەنى، ماكان مەنىسى سالغان بولسا، ما ئادەم ئۇ مەنىنى ئۆزگەرتىپ تەشبىھ قىلىش ئارقىلىق بۇ نېمە قىلدى، شۇنىڭغا ئوخشاش دەپ، مۇشۇنى ئۆزگەرتتى دېگەنكى، شۇنىڭغا ئوخشاش بولۇپ قالدى دېگەن گەپ بولدى. مەن مۇشۇنداق بولغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ ئەڭ گۈزەل تەرىپىدىنچۇ بولغانچۇ بولىدۇ. بۇ مەخپىي قىلغان بولدى. تەۋرىيە، پالان ئالدىم دېمەي، ئۇنىڭكى لەپزىدە ئوخشاپ قالسا، مەنىسى ئوخشىمىدى. ۋە زەرەر قىلمايدۇ. زەرەر قىلمايدۇ. بۇ تەزمىن، مانا، زەرەر قىلمايدۇ، ئازراق ئۆزگەرتىش. ئىككىنچى شائىر، بىرىنچى شائىرنىڭكى شېئىرنىڭ ئۆزىدىن ئۇ كەلىمىنى ئېپتۇ. ئۇنى ئازراق بىر ئۆزگەرتىپتۇ. مەسىلەن، كىچىككىنە بىر تەشبىھ ياكى مۇنداق گۇمان قىپتۇ دەپ. ئۇ شېئىردىكى مەقبۇل بولۇشقا ھېچقانداق نېمە قىلمايدۇ، زەرەرچۇ قىلمايدۇ. ئۇ نېمە يەنە مەقبۇل دەيدۇ. بەزى ۋاقىتتا ئاتىلىدۇ بىر بەيتنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقنى. يەنى ئىلگەركى شائىرنىڭكى ئۆزىنىڭكى شېئىرىغا بىر بەيتنى، بەيت دېگەن نېمە؟ ئىككى مىسرادە تەركىب تاپىدۇ، يەنى بىر قۇر. مۇشۇنى ئۆز ئىچىگە شۇ نېمە قىلىدىغان گەپ؟ مانا ئالىدىغانلىقنى ۋە ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىن زىيادە بولغانلىقنى. يەنى ئۆزىنىڭكى شېئىرىغا ئىلگەركى شائىرنىڭكى بىر بەيت ياكى ئۇنىڭدىن زىيادە بولغان ئىككى دانە يا ئۈچ دانە ئاشۇنداق بىر بەيتنى ئۆز ئىچىگە ئالدۇرۇپتۇ. ئالدۇرغان بولسا، ئۇنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئۇنى ئىستىئانە دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. يەنى ياردەم تەلەپ قىپتۇ بۇ ئادەم. ما ئادەم ئا ئادەمنىڭ شېئىرىنى ئېلىپ دەيدۇ. ۋە بىر مىسرانى ئۆز ئىچىگە ئالدۇرغانلىقىنى، يەنى بىر بەيت ئەمەس، بىر بەيتنىڭكى يېرىم بولغان بىر كۇپلېتنى، يەنى ئىككى بەيت بولىدىغۇ، ئۇنىڭكى ئىككى مىسرا بولىدۇ. يەنى بۇنىڭكى بىر مىسرانى ئۆز ئىچىگە ئالدۇرۇپتۇ بۇ ئادەم. ئۇنىڭدىن تۆۋەننى، يەنى بىر مىسرادىن تۆۋەن، شۇنىڭ ئىچىدە بىر كەلىمە يا ئىككى كەلىمىنى ئۆز ئىچىگە ئالدۇرغان بولسا، ئۇ چاغدا بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىدا. نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى ئىبدا دەپ شۇ مۇشۇ دەيمىز دەيدۇ. ئىبدا. يەنى ئىدا. يەنى ئىدا. ئەۋدا يۇدى ئىدا دېگەن گەپ. يەنى ئەۋدا دېگەن گەپ ئۇ نېمە قىلدى؟ ئۇ يەردە ئۇ ئامانەت قويدى دېگەنچۇ مەنىدە. رەفەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ھېلىقى ئاشكىزىنى يوشۇرۇپ، مانا بىر نەرسە ئالدى دېگەن نېمىدە، مەنىدە. ئاندىن بولغاندىن كېيىن شۇنداق نېمە قىلدى بۇنى ئامانەت قىلىپ شۇ ئالدى دېگەنچۇ مەنىدە دەپ ئاتىلىمىز دەيدۇ. ئاتىلىدۇ دەيدۇ. شۇڭا بۇ يەردە ئەمدى نېمە قىلدى ھازىر؟ ئىقتىباس ھەم تەزمىن دېگەن مانا شېئىرغا ئالاقىدار بولغان ئىككى قىسىمچۇ تۈگىدى. ئۈچىنچى قىسىم بولغان بىز نېمىگە كەلدۇق ئەمدى؟ ئەقىد. شېئىر ئوغرىلىرىغا ئالاقىدار بولغان مانا ئاشۇ ئىقتىباس، يەنە بىر تەزمىن، يەنە بىرسى ئەقىد، ھەر دېگەن گەپ بار. ھازىر ئۇ ئىككىسى تۈگەپ ئەقىدكە كەلدۇق. ئەقىد دېگەن نېمە قىلىش؟ چىگىش دېگەن شۇ گەپ بولىدۇ. ئەمما ئەقىد پەس ۋاقىت شۇكى، مانا تىزىلغاي بىر نەسرنى. تىزىلغاي بىر نەسرنى. يەنى ئىلگەركى ئۆتكەن بىر ئادەمنىكى ئاشۇ نورمال شېئىر ئەمەس. نورمالدا مۇنداق دېيىلگەن گەپنى ئۆزىنى بۇ ئادەم ئېلىپ ئۇنى شېئىر قىلىپچۇ يازىدۇ. ئەمەس، ئىقتىباس يولىغا بىنائەن ئەمەس. يەنى ئەينەن كۆچۈرۈپ ئەكىرىشچۇ ئەمەس. ئۇنىڭ مەزمۇنىنىڭ ئۆزىدە نەسر بولغاندىكىن، ئۇ نەسرنىڭ ئۆزى شېئىرغا ئەكىرىپ تىزىپ، مۇنداق چېچىۋاتقان نەرسە دەيمىزغۇ، مەسىلەن، بۇ ھېلىقى مەرۋايىتنى چېچىۋاتقان بولسا، ئۇنى تىزىپ ئەكەلگەننى نېمە دەيدۇ ئۇنى؟ نېمە دەيدۇ؟ نەزم دەيدۇ. يەنى شېئىر. نورمال بىر گەپنى شېئىرغا ئايلاندۇرۇش. شېئىرغا ئايلانغان بۇ نېمە بولغان بولدى؟ يەنى چېچىلىپ كەتكەن، چىققان بولدى. شۇ ئېتىبار ئەقىد دەيدىكەن. مانا ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغانكى، ما بالۇ ئەۋۋالۇھۇ نۇتفەتۇن ۋە جىفەتۇن ئاخىرۇھۇ يەفخەرۇ دەپتۇ. نېمە؟ بىر كىشىنىڭ ئەھۋالىكى، ئۇنىڭكى باشلىنىشى نۇتفە، بىر پاسكىنا مەنى، نېمە ئۇ؟ مەنى. مەنىدىن تۇغۇلغان. ۋە تاپتۇر ئۇنىڭكى ئاخىرى. يا ئۇ ئۆلگەن ۋاقىت نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ھېچقانداق بىر نەرسىگە كېرەك كەلمەيدىغان بىر تاپ، سېسىق پۇرايدىغان بىر تاپ بولىدۇ. بۇ نېمىدۇر، بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئەھۋالى پەخىر قىلىدۇ. ۋاي، مەن ئانداق بولۇپ كەتتىم، مانداق بولۇپ كەتتىم دەپ، ئۇنىڭكى ئەسلى كېلىپ چىققان قارىساق، ئادەم ھۆ بولغۇسى كەلگەن نېمە ئۇ؟ مەنى. قالغۇسى كەلمەيدىغان. ئىككىنچىسى، يەنە ئاخىرى بېرىپ ئۆلىدىغان يېرى نېمە ئۇ؟ ئۇ ئادەمنىڭ تاپ، يەنى ئاشكا ئاپىرىپ، ئاشكا كۆمۈۋاتىدىغان گەپ. مۇشۇنداق تۇرۇپ ئىككى، مۇشۇ دەۋرنىڭ ئوتتۇرىسىدا بۇ ئادەم كىچىككىنە بىر ئىمتىياز، پۇل، بىر نەرسە بولۇپ قالسا، پەخىرلىنىپ، ئاشۇ يەردە قىلىپ، مۇنداق بولۇپ، ئانداق بولۇپ كەتتى، نېمە بار ئۇ دەيدۇ، دەپتۇ. دەپ، ئەمدى بۇ ئادەم، بۇ گەپنىڭ ئۆزى نەزم، يەنى بۇ نېمە بۇ؟ نەسر، يەنى ئەلى رەزىياللاھۇ تائالا سۆزى. ئەلى رەزىياللاھۇ سۆزىنى ئېلىپ، شۇنىڭ بىلەن مانا شېئىر قىلىپچۇ ئېپتۇ. قانداق؟ مانا بۇ ئەقىد قىلدى بۇ ئادەم، ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ گېپىنى نېمىگە چىگدى. يەنى ھېلىقى بوينىغا ئاسىدىغان گىلاپتەك مۇنداق تىزىپچۇ ئاستى. ما لىبنى ئادەمە ۋەل پەخرە ۋە ئىننەمە ئەۋۋالۇ نۇتفەتۇن ۋە ئاخىرۇ جىفەتۇن دەپتىكەن. ئەلى رەزىياللاھۇ تائالا. نېمە بولدى ئىبن ئادەمگە؟ ئىبن ئادەم ئۈچۈن مەن پەخىر قىلىش بىلەن. ۋوي، ئانداق بولۇپ كەتتىم دەپ، ئاشۇ ھەرىكەتلىرىدە، گەپ سۆزلىرىدە مۇشۇنداق بولۇپ كەتكەن نېمە بار دەيدۇ. پەقەت ئۇ ئادەمنىكى باشلىشى بىر مەنى، ئۇنىڭكى ئاخىرى بىر تاپ تۇرسا. نېمە قىلدى بۇ ئىنسان پەخىر قىلىپ دەپ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ دەپتىكەن. مۇشۇ نەسر ئەمدى. مۇشۇ نەسر سۆزدە ئا ئادەم شائىر قىلىپ بۇنى تىزىپتۇ. بۇ نېمە دەيدىكەنمىز؟ ئەقىد دەيدىكەنمىز. ئەمما ھەل، يېشىش. بۇ يېشىش، يەنى بىر نەرسە مۇنداق چىگىلگەن بولسا، يېشىۋاتقان، ئاغرىۋاتقان بولسا ھەل دەيدۇ يەنى. بۇ ھەل دېگەن شۇكى نەسر قىلغاي نەزمنى. يەنى بىر شائىرنىڭكى شېئىرىنىڭ ئۆزىنى بۇ ئادەم شېئىرىدىن چىقىرىپ، نورمال ھالەتكە گەپكە ئەكىپ قويدى. بۇ نېمە دېگەن ھەل دەيدىكەنمىز. مانا بەزى مەغرىبلەرنىڭكى، مەغارىب دېگەن مەغرىبىستاندىكى، مەغرىبچە بىز ماغارىب دەيدۇ. مەغرىبىستانلىقلارنىڭكى سۆزىگە ئوخشاش. نېمە دەپتۇ ئۇلار؟ فإنه لما قبحت فعلاته وهزلت نخلاته لم يزل سوء الظن يقتاده ويصدق توهمه الذي يعتاده دەپتۇ. جەزمەن ئۇ ۋاقىتتاكى سەت بولدى بۇ ئادەمنىڭكى قىلىقلىرى. بۇ ئادەمنىڭ قىلىقى نېمە بولدى ئەمدى؟ پەئلات دېگەنمۇ جەمئىي. پەئلاتۇننىڭ جەمئىسى پەئلات. يەنى بۇ ئادەمنىڭ قىلىقلىرى شۇنداق سەت بولۇۋىدى. ۋە بۇ ئادەمنىڭكى خورمىلىرىنىڭ ئۆزى ئاچچىق، ھەنزەلە دېگەن دەرەختەك ئاچچىق بولىدۇ. ھەنزەلە دېگەن نېمە؟ ئاچچىق دەرەخ. يەنى ئۇنىڭكى مېۋىلىرى، خورمىلىرى، يەنى بۇ ئادەمنىڭكى تاشقىرى ئەھۋالى سەتلەشتى. بۇنىڭ ئىچكى ئەھۋالى مەن ئارىلىشىپ قىلىپ باققاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى ئۇ ئاچچىق بولسا يەپ بىلىمىز. ئارىلىشىپ قىلىپ باققاندىن كېيىن، بۇنىڭ ئىچكى ئارىلاشقاندىن كېيىن، بۇنىڭ قىلىقىمۇ سىز، تېخىمۇ زەھەر بولدى ئەمدى. نېمە بولدى؟ ئاچچىق بولدى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ھەمىشە بولىدۇ، ئۇ چاغنىڭ بىر ئادەمنىڭ گۇمانىكى نېمە قىلىدۇ، ئۇنى مانا يېتىلەيدۇ بۇ گۇمان ئۇ ئادەمنى. ئۇ ئادەم گۇمان قانداق گۇمان قىلغان بولسا، مانا شۇ بويىچە بولۇۋەر دەيدۇ. ئۇ ئادەمنىڭكى تاشقىرى ئەھۋالى ئەسكى، ئىچكى ئەھۋالى ھەم مۇئامىلىسى، گەپ سۆزى، قەلبىمۇ ئەسكى. ئەسكى بولغاندىكىن بۇ ئادەم باشقا بىر ئادەم گۇمان قىلىپ ئويلاپ ئاشتاق قىلسا، داۋاملىق گۇمان قىلىپ، ھە، جەزمەن ئەسكىكەن بۇ گۇي دەپ ئاشتاقچۇ، داۋاملىق ئاشتاقچۇ بولىدۇ. ۋە تەستىق قىلىدۇ. مانا بۇ ئادەمنىڭكى بۇ گۇمانى، ئۇ ئادەمنىڭكى گۇمانىنىڭكى ئادەتلەندى. يەنى ئۇ ئادەم، ئۇ ئادەمنى ئەسكى دەپ ئادەتلەنگەن بىر ئاش بار. داۋاملىق تەستىقچۇ قىلىدۇ ئاندىن كېيىن. ھە، دېمىدىمۇ مانا ئەسكى دەپ، كۆردۈڭمۇ ئەسكىلىكىنى دەپ مۇشتاقچۇ قىلىدۇ، دەپتۇ. بۇ ياشتى، بۇ بەزى ماغارىب ئەبى تەييىبنىڭكى تۆۋەنكى شېئىرىنىڭ ئۆزىنى مانا نېمە قىلىپ، بۇ يەردە يېشىپ، نېمە قىلدى، بۇنى نەسر ھالەتكە ئەكەلدى. ئەبى تەييىبنىڭ سۆزى نېمىتى؟ شېئىرتى. إذا فعل المرء ساءت ظنونه وصدق ما يعتاده من توهم دەپتۇ. قاچانكى بىر كىشىنىڭكى قىلىقى مانا سەت بولسا، ئەسكى بولسا، مانا يامان بولىدۇ، بۇ ئادەمگە بولغان گۇمانلىق ئۈچۈن يامان بولىدۇ. ھە، بۇ ئەسكى گۇيكەن دەيمىز. ۋە تەستىق قىلىدۇ ئاندىن كېيىن بۇ ئەسكى بولۇش. ئاندا بىلمەسلىكى ئادەتلەندى بۇ ئادەم، ئۇنىڭغا نېمە ئېيتتى، ئادەتلەنگەن نەرسە گۇمان قىلىشتى. ھەي، ئەسكىمۇ جۇمۇڭلار، مۇشۇ ئەسكى بولۇپ قالامدىكىن دېگەن گەپ داۋاملىق. ئاندىن كېيىن ئۇ ئادەم ئاشۇ قىلىق ئەسكى بولغاندىن كېيىن، قىلىقنى ئاشۇنداق قىلغاندىن كېيىن، بۇنى تەستىقچۇ بولۇپ قالىدۇ دەپ مۇشۇ شېئىرنى ئوقۇپتىكەن. مۇشۇ شېئىرنى بۇ بەزى ماغارىبلار بۇنى يېشىپ، يەنى ئاش گەپنى چۇ قىلغان. بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى ئەقىد دەيدىكەنمىز. ئەمما تەلمىھ، تەلمىھچۇ ئىشارەت. پەس ئۇ ئىش تەلمىھ دېگەن شۇ ئىشارەت قىلغاي بىر قىسسىگە ياكى بىر شېئىرگە ئۇنىڭكى ئىسمىنى زىكىر قىلماستىن، ئۇنىڭ گېپىنى دېمەستىنلا، پالان بىر قىسسە باركەن، شۇنىڭغا ھاۋالە قىلىپ قويغان گەپ. ياكى بولمايدۇ، ئۇنىڭدا بىر شېئىر باركەن، شېئىرنىڭ ئۆزىنى دېمەستىنلا، ئۇنىڭ ئۈچۈن ئىشارەت قىلىپ، مۇنداق بىر دەپ قويىدىغان گەپ ئۇ شائىرنىڭ ئۆزىنى. ئۇنى نېمە دەيدىكەنمىز؟ تەلمىھ، ئىشارەت قىلىپ بىلدۈرۈش دەيدىكەنمىز. مانا ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغانكىن، فوالله ما أدري أأحلام نائم ألمت بنا أم كان في الركب يوشع دەپتۇ. قەسەم ئاللاغىكىن، مانا مەن بىلمەيمەن. ئايا ئۇخلىغۇچى ئادەمنىڭكى چۈشىمۇ؟ ماڭا بىر ئاجايىپ بىر ئىش بولدى دەيدۇ. بىر ئۇخلاپتا ئادەم چۈشىدە ھەر خىل تاتلىق چۈش كۆرىدۇ. بولۇۋاتقان ئىشنىڭ ئۆزى بىر ئۇخلىغۇچى ئادەمنىڭ چۈشىمۇ؟ ياكى بولدىمۇ، مانا ئاش مېڭىۋاتقان ئاشۇ كارۋانلارنىڭ ئىچىدە يۇشا دېگەن پەيغەمبەرچۇ بولدىمۇ؟ شۇ يۇشا دېگەن پەيغەمبەر بولغاندا شۇنىڭ بەرىكىتى بىلەن مانا ئىشلىرىمىزنىڭ ھەممىسى ئوڭغا تارتىپ، ھېچقانداق خېمى-خەتەر ئۇچرىماي، شۇ بۇ سودىدىن، بۇ تىجارەتنىڭ ئۆزىدىن دېگەندەك مەقسىتىدىن پايدا ئېلىپ مۇشتاقچۇ قىلدى. ئاجايىپ بىر ئىش بولۇپ كەتتى. بۇ چۈشۈمدە بولدىمۇ ياكى بۇ كارۋاننىڭ ئىچىدە يۇشا بولدىمۇ دەپتۇ. بۇ يەردە يۇشا ئەلەيھىسسالام ھەممىمىزگە مەلۇم. بۇ بىر پەيغەمبەر. مانا پەيغەمبەر بولۇپ، يۇشا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭ مانا نېمە قىلغان، ئاشۇ ئۇرۇش قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا ئاشۇ پەلەستىننى ئېلىش مەسىلىسىدە كۈن ئولتۇراي دەپ قالغان. ئەتە شەنبە بولۇپ كېتىتتى. شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا دۇئا قىلىپ، شۇ ئاللا بۇنىڭكى، بۇ ئادەمنىڭكى، يۇشا ئەلەيھىسسالام دۇئاسىنى قوبۇل قىلىپ، شۇ كۈن شۇ توختاپ قالغان. توختاپ، ئاندىن كېيىن ئۇلار ئۇ يەردە پەتتىك، ئاندىن كېيىن ئاندىن ئولتۇرغان. شۇنىڭدەك بەلكىم ئاشۇ يۇشانىڭكى ئاشۇ ئەھۋالنىڭ ئۆزى بولغان ئەھۋال بىزدەك بولغاندەك قىلىدۇ، دەپتۇ. مانا بۇ ئىشارەت قىلدى بۇ ئادەم يۇشا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نېمىسىگە، قىسسىسىگە ۋە يۇشا ئەلەيھىسسالامنىڭكى قۇياشنى توختىتىشنىڭكى نېمىسىگە تەلەپ قىلىشقا ئىشارەت قىلىدۇ. بىزنىڭ بۇ يەردە كارۋاننىڭ توختاپ قېلىشى ئاجايىپ بىر ھېكمەت باركەن. ئويلىمىغان بىر ئىش بوپتۇ. ئاجايىپ ياخشى ئىش بوپتۇ دېگەن بولدى دەيدۇ. يەنە ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. لأمر مع الرمضان، لأمر مع الرمضان والنار تلتظي أرق وأخفى منك في ساعة الكرب دەپتۇ. جەزمەن مانا ئەمر رامدا بىلەن، يەنى تەر بىلەن، رامدا دېگەن گەپ ئادەمنىڭكى يۈزىدىن ئاقىدىغان ئاشۇ ھېلىقى مەرۋايىتتەك ئۇششاق-ئۇششاق تەرنىڭ ئۆزى رامزا دەيدۇ. يەنى ئىسسىق. ۋە ئوت بىلەن بولغان ۋاقتىدا ھېلىقى ئەمر دېگەن ئادەمكى ئۇ ئوت نېمە قىلىدۇ؟ يالقۇنجايدۇ. شۇنداق تەلتەدى دېگەن ئوتنىڭ ئۆزى يالقۇنجاپ، ئاشۇ كۆيىدىغان مۇشۇنداق ئوت بىلەن بولغان ۋاقىتتا ئەمر ئاخۇن نېمىدۇر شۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەققۇ ۋە ئەخپا مىنكە فى سائەتىل كەربى. مانا بۇ ئادەم ئەڭ قەلبى نېمىدۇر؟ ئىنچىكىدۇر. قەلبى بەك ئېرىپ كېتىدۇ دەيدۇ. ۋە سەندىنمۇ كۇرۇپ نېمىسىدە، مانا جاپا مۇشەققەت ھاۋاسى كەلگەن ۋاقتى سەندىنمۇ بەك قەلبى ئېرىپ كېتىدۇ. ۋە سەندىنمۇ بەك بىر نەرسە كېرەكنى نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ مېنىچۇ، ئۇنىچۇ بېرىدۇ. بېرىدىغان بولۇپ مۇشۇنداق سېخىيچۇ بولۇپ كېتىدۇ، دەپتۇ ئەمدى. ئەخپا دېگەن ھەپى دېگەن گەپنىڭ ئۆزى سەندىنمۇ بەك نېمە مەرھەمەتلىكچۇ بولۇپ كېتىدۇ، دەپتۇ. ئىشارەت قىلدى بۇ ئادەم ما گەپ بىلەن بەيت مەشھۇر بار. ئۇ نېمە؟ ئەل مۇستەجىرۇ بى ئەمرىن ئىندە كۇربەتىھى كەل مۇستەجىرى مىنەر رامدى بىن نارى، دەپتۇ. ياردەم تەلەپ قىلغان ئادەم ئەمر ئاخۇن بىلەن، مانا ئۇ ئادەمگە مۇسىبەت يەتكەن ۋاقتى، ئېغىرلىق ئەھۋال يەتكەن ۋاقتى ئەمر ئاخۇن بىلەن ياردەم تەلەپ، ۋاي ئەمر ئاخۇن، ئەمرى بىر مەشھۇر بىر ئادەم ئوخشايدۇ. شۇنىڭ بىلەن ياردەم قىلىپ مۇشۇنداق قىلىدۇ، ۋاي ياردەم قىلدى مۇشۇ ئادەم دېيىشنىڭ ئۆزى، بۇ نېمە ئوخشايدۇ دېسە، مانا ياردەم تەلەپ قىلغان ئادەم ئوخشايدۇ. نېمىدىن؟ مانا رامزادىن ئوت بىلەن. يەنى ئاشۇ ئوتنى ئەكىرىپ بۇ ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق تەرلىسەم بولدى دېگەنگە ئوخشاش شۇ بولىدۇ. سەن قانچىكىن ئېغىر مۇشەققەت قىلىپ قالساڭ، ئۇ ئادەم تېخىمۇ تەرلەپ، ئۇ چاغدا شۇ ئىش شۇ بولىدۇ. بولمىسا شۇ بولمايدۇ دەپتۇ. بۇ نېمىتى بۇ؟ بىر شائىرنىڭكى شېئىرىيىتى. شېئىرنى ئاپىرىپ بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە نېمە قىلدى بۇنى؟ شېئىرنىڭكى ئۆزى ئاپىرىپ بۇنى ئىشارەتچى قىلىپ قويدى. بۇ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ تەلمىھ دەيمىز دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ يەردىكى خاتىمىدىكى فىس سەرقاتى شەرئىيە دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.